توهان کي هن اسٽيج تان سنڌ جي غيرتمند سنڌين جو سلام هجي. آئون سلام پيش ڪيان ٿو هن سنڌ جي ڪاري ڪوٽ پائڻ وارن وڪيل صاحبن کي جن سنڌ جي ماڻهن جي غيرت اجاگر ڪئي آهي. اسين سڀ سنڌي غيرتمند آهيون پر ڏک جي ڳالهه اها آهي ته جڏهن وقت اچي ته اسان ۾ الله تعالي اها غيرت جو جذبو پيدا ڪري. هي اسان جي زندگيء جو مسئلو آهي، ڪئنال اسان جي زندگيء جو مسئلو آهي، اسان جي نسلن جو مسئلو آهي، جن پنجاب اسان جي سنڌو درياء تي ڪئنال ڪڍڻ جي ڪوشش ڪئي آهي، مون کي يقين آهي ته جيڪڏهن هي سنڌ سڄي يڪ مشت آهي ته پنجاب کي طاقت ناهي جو ڪڏهن سنڌو درياء مان ڪو هڪڙو به ڪئنال ڪڍي سگهن. آئون پهريان به هن اسٽيج تان اعلان ڪري چڪو آهيان ته اسان جي سنڌ جو پرائمري استاد روزاني جي بنياد تي هن غيرتمند سنڌين جي قافلي ۾ شانه بشانه شامل ٿيندو رهيو آهي ۽ اسين اڄ به چئون ٿا اڄ به چئون ٿا هي ته 8 ڏينهن ٿيا آهن پر جيڪڏهن هي مهينا به هي ڌرڻو هليو ته سنڌ جو پرائمري استاد روزاني جي بنياد تي هن ڌرڻي ۾ شامل هوندو. آئون هن اسٽيج تان بلي صاحب کي يقين ٿو ڏياريان ته جيڪڏهن اسان جي سسيء ۾ ساهه هوندو، هڪڙو رت جو ڦڙو به هوندو ته اسان جو هڪ به سنڌي ۽ اسان جو استاد پوئتي هن ڪينالن جي هن ته ابجيڪشن ته پوئتي قطن به نه هٽندو ۽ مون کي اميد آهي ۽ مبارڪباد وري هن اسٽيج تان اچي ڏيندم ته انهن ئي وڪيل ڀائرن جي هٿن ۾ هي نوٽيفڪيشن هٿ م هوندو ته ڪينال سمورا نامنظور، ڪينال سمورا نامنظور، سڀ هٿ مٿي ڪري چئو ته ڪينال سمورا نامنظور، سنڌوء تي ڌاڙو نامنظور، ڪينال سمورا نامنظور، سڀن اسان کي ڀائرن کي. هن دوستن جو، هن ساٿين جو اسان کي هن جو ساٿ ڏيڻ کپي. اسان کي گهر ۾ هين ويهڻ جو وقت ناهي. تتي هجي، ٿڌي هجي، ڏينهن هجي، رات هجي، سڀ دوست هن ڪئمپ تي اچو. آئون انهن دوستن کي به سلام ٿو پيش ڪيان جيڪي هن پنڊال جي چوڌاريون ڪئمپيون هلائي رهيا آهن ۽ اسان جي سنڌي ڀائرن کي ڪي پاڻي، ڪي ماني، ڪي بوتلون فراهم ڪري رهيا آهن. انهن جي به دوستن جي مهرباني. هڪ دفعو وڏي واڪي جيڪو آهي سو نعرو هڻو ته سنڌ تي ڌاڙو نامنظور، سنڌ تي ڌاڙو نامنظور، ڪينال سارا نامنظور. مبارڪباد ڏيان ٿو بلي صاحب کي ۽ ان گذارش سان ته آئون پنهنجي جيڪو آهي ڇال ان کي جيڪو آهي گفٽ ٿو. ادا ملاڻو برادري جو چڱو مڙس آ. ها چڱو مڙس آ. چئي ٿو ته نعرا هڻائيندم سو به زرداري جي مٿان. انهي ڪري ڪئميرائون آن رکو. هڻ نعرا بسم الله ڪري. بسم الله الرحمٰن الرحيم هڪڙو پراڻو نعرو آ مشرف جو هيو ڪالا ڪوٽ ڪالي ٽائي مشرف تي ڏي قيامت آئي هڻي هاڻي نعرو ائين آ ڪالا ڪوٽ ڪالي ٽائي مشرف زرداري تنهنجي خلاف قيامت آئي هاڻي اهو زرداري خلاف لک لعنت تو تي.